اٹھی ابا، آپ توں مچھیں کوں تاہ ݙے ستا پئیں۔ میݙا گرمی کنے سر پگھر ڳئے۔ وا نامرادا، میں پچھے کیا کراں؟ ابا، توں ایویں کر، بھڄدے ونڄ گھروں بس دا مگر چیا۔ گرمی کنے میݙا سر پگھردے۔ اے ݙیکھ، وال ہی لہندے پئن میݙے۔ اوترا، اڳے وال ہن سہی جو لہسن۔ وال توں ہن جیڑھے لہہ ڳئن۔ توں وال کھا ڳئیں ابا، سر پی پی کے میݙا۔ وا نامرادا، تیݙا سر ہے یا گھٹ ہے، پی ڳیا میں۔ ابا، سمجھی تے ایویں کھڑو۔ میݙا پتر، سر تیݙا ایویں بچ ڳئے جیویں پلالی اچ چݨا پیا ہووے۔ گھر تے فریج ہی کائنی، برف کیݙوں آناں میں؟ ابا، ہمسائیں دے گھر فریج ہے نہ پئی۔ رات اتھاں او گولا چیندا ہے۔ میں وی انہاں دی ڳالھ کیتی ہے۔ ونڄ لڑکیج ونڄ، ڄنگھ تیݙی کیہہ جیݙی ہے، ہک ڄنگھ ولیسیں ولا ولیا ہوسیں۔ ہاں میݙا پتر، فریج تاں ہے پئی، لیکن ݙانگ ہی تیݙے قد کنے وݙی رکھی پن او۔ جی ہا، اے تاں میں رات ݙٹھی ہے۔ ابا، اگر اولاد دی خاطر ہمسائیں کنے ہک ݙانگ کھا تاں آوسیں، پر ایہو جیہاں ہجی ساݙی نہیں بݨدی۔ میݙا پتر، اڄاں ایہو جیہا چوکھا ہجا رکھسو میں تے۔ ݙیکھ تاں سہی، پیو دی حالت چوکھا بچا لاتھا میں۔ مخلوق ولوڑے میکوں۔ واقعی ابا، تیݙی حالت ایویں پچ ڳئی ہے جیویں ہݨ والی موٹر تے الٹینا ٹنگیا ودا ہووے۔ اچھا ڳالھ سݨ، 500 روپیہ ݙے، برف گھن آؤں، نہ تاں کلفی پگھردی۔ میݙا پتر، 50 میں کنے ہووے ہا، میں اپݨے ٻیڑا دی پتی نہ گھن آواں۔ تریجھا ݙینہوار ہے، جھڳ ماری ٻیٹھا میں، ٻیڑا کائنی۔ ابا، اماں جو تیکوں آکھے ٻیڑا چھوڑ ݙے، ولا ای توں ݙیندا اونویں ودیں۔ اچھا مہور مار ݙے ودا۔ ہݨ میݙی کلفی دا بندوبست کر، نہ تاں ساری پگھردی ہے۔ میݙے کنے ہک ترکیب ہیوی ہے، تیݙے ایں کلفی کوں نہ پگھرݨ دا۔ ہائے ابا، صدقے تھیواں، ݙس ݙس۔ اے جیڑھا سامݨے ہمسائیں دا بھو دا پلا پئے۔ ہاں ابا۔ ایندے وچ ونڄ تے اپݨا کوپر مار ݙے۔ ولا کیا تھیسی ابا؟ ولا جیڑھلے ݙیکھ، سجھ لہہ ڳئے، مغرب دا ویلا ہے۔ اپݨا او کوپر کڈھی آویں، نہ پگھرسی پچھے۔ ہاں ابا، تیݙی ڳالھ ٹھیک ہے۔ اماں جیڑھی رات دا کھیر بݨیندی ہے، اتھوں جیڑھی برف بچدی ہے نا، او ای چا تے بھو والے پلے چا رکھندی ہے۔ جی ہا، ایہو تہاݙا دیسی ٹوٹکا ہے اوترا۔ واہ ابا، تیݙے صدقے ونڄاں۔